بلوچستان کے شہر تربت میں بھی عید الفطر کے بعد مہنگائی نے غریب کی کمر توڑ کر رکھ دی ہے۔ عید سے پہلے مرغے کا گوشت 450 تا 500 روپے میں فروخت کیا جا رہا تھا، اب 750 سے 800 روپے میں مہنگا بیچا جا رہا ہے۔ اسی طرح ٹماٹر سمیت سبزیاں اور فروٹ مہنگے داموں فروخت جاری ہے۔ شہریوں نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ اے باقی اشی مرگ والا تو گندگا ئے اور اے سامان تو گندگا ئے اور باقی اے مہنگائی ایں۔ تقریباً مخلوق لہتیں غریب مزدوری کنگا اور مئے وڑیں نہ کہ 30,000 و 20,000 تنخواہ گراں۔ مرگ اتکا کلوئی 800 ایں، 1000 ایں اور باقی یک ڈالی، یک چولئی بہ بی، یک سوپی، یک سردئی بہ بی، سردا اتکا 180 ایں۔ تو بگو یک رجب چیا پورا باں، چونیا باں؟ اے دزی ڈونگی، اے سجیں سسٹم بوگا ایں، اے چیز بوگا، کسی سوچے تو کنے چیا بوگا؟ اے کشوکائی چی اے، چی وس، اے درست ہمے غریبی، غربت، ہر کس وتی لوگے توکا گندگا ایں، وتی مات، گوار، وتی برات، اے چیزے بابتا اے سجیں جنگ و جڑکاں۔ اگاں تو اے مہنگائی مرچی ختم کن، قسم پہ خدا من ترا گوشی، یک اے وڑیں مشکلاتی دی تئی ملک توکا نیت۔ 700 ءَ زرتہ نیم سیر۔ اے۔ انتظامیہ ڈی سی گوشگا ایں کہ ما ایشاں لسٹ داتا پہ 500 روپیہ، شما 700 مہنگائی۔ ما بس ما مجبوراں زوراں نہ زوراں چون کناں۔ ٹماٹر وجہ تو چیچکا زرتا؟ ٹماٹر من نہ زرتا تنجاری، کی زوری۔ پیری ٹماٹر زرتا ریٹ کم حساب؟ زی من زرتا 120 ءَ۔ ہاں۔ مہنگائی تو انچو چون گندگا ئے؟ مہنگائی ہمیش بڑگا ایں۔ ہاں، روچ پر روچ۔ کچن چون چلگا ایں مہنگائی حوالہ؟ کچن گزارہ ایں، چر چلگا نہ۔ نو ہمینچو مہنگائی کہ حدا چہ آدم ٹماٹر ایں، بلکیں عیدا چہ بعد 200 روپے بوتا اور مرگے گوشت ایں 900 ءَ بگر تا 800 ءَ اتکگ و سریں۔ مہنگائی انچوشیں کہ روچ پہ روچ گنتر بوگا ایں، بلے شتر بوگا نہ۔ اور ای بابتا بایدیں برزے مردم کم کہ بسوچاں اے بابتا کہ غریب ادا چیچو بزگ ایں کہ آ روچی بلکیں 800 روپے آئیے ہما روز نہ ایں، بلے 800 کلدار مرگے کلوئے گوشت۔ جی عوام دوری کہ عوام وت چون بکن، چون بکن، بکن چی؟ نزوری لوگا و جگہ ورگو نبی۔ تو مہنگائی و ایہاں اشانی ہم گناہ نہیں، برزی سطح چی مہنگائی ایں۔ اگر برزی سطح مال بیتیں اور اے ہم بلکیں کمو کمتری بکناں، بلے مہنگائی روچ پہ روچ بڑھانے، کم بوگا نہیں۔ کلو چیچکا بہا کنگا؟ 700 بھائی۔ گورنمنٹ حساب چیچکا شما داتے کہ لسٹ؟ گورنمنٹ ریٹ نیت کہ سر، نیت کہ ریٹ I ہے۔ گورنمنٹ بھی شما تمہارا لسٹ داتا، ما شما 500 بہا کنے، شما 700 چے بہا کنے؟ آئی سر لسٹ نیت کہ پیسر آت کہ رمضان ساریا، انو لسٹ نیت کہ۔ شما ہرچی ودل بہا کنگا؟ یا، انو ہمودا چہ مہنگا کراچی نو 670 روپے کلو ہے۔ جی ہاں۔ شما 700 دیا گا۔ جی ہاں۔ ہم مہنگا پیدا کرنا۔ گزشتہ روز اسسٹنٹ کمشنر تربت عقیل کریم کی ہدایات پر کارروائی کی گئی، مگر قیمتوں میں تبدیلی نہیں آئی۔ مرغ فروشوں کا موقف ہے کہ مرغ بڑی منڈیوں میں مہنگا مل رہا ہے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔